እግዚአብሔር ይመስገን ክቡራት ህዝብ አምላኽ ኣብ ዘለኹም ከለኹም ጎይታ ድማ ረዲና በዚ ንግሆ እዚ ኣሕዋትና በምልኾ ክሕግዙና ፀኒሖም እግዚአብሔር ይመስገን ኣምላኽ ንመዘምራና ኣብ ፅባሕ ይባርኮም እግዚአብሔር ይመስገን ሎማዓንቲ ቃል ኣምላኽ ከካፍለኩም ሒዜዮ መፅየ ዘለኹሲ ዕላማ ኣምላኽ ብምእዛዝ እዩ ዝገለጽ ዝብል ሓሳብ ሒዘ መፅየ ዘለኹ ኩልና እስኪ ነዚ ቃል እዚ እናሓሰብና ክንጽሊና ሎሚ ዕላማ ኣምላኽ ኣብ ሂወተይ ምእንቲ ክግለጽሲ ምእዛዘይ ከመይ ይኸውን ዘሎ ኢልና ክንሓስብ ይደሊ ኣምላኽ ይመስገን ጎይታ ይኽበር ኩልና ኣብ ጸሎት ንኹን እግዚአብሔር ኣምላኽ ሽምካ ክብ የብል ኣለኹ ከምዚ ኣሕዋትና ክዝምርዎ ዝጸንሑ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ እናተባህልካ ትነብር ንስኻ በይናኻ ኢኻ ኣምላኸይ ክብሪ ይበካ ኣለኹ ኣንታ ቅዱስ ኣምላኽ እግዚአብሔር ኣብ ዘበናት ኩሉ ከማኻ ዝበለ ኣምላኽ የለን ጎይታ ከማኻ ዝበለ ኣምላኽ የለን ኣምላኸይ በዚ ሰዓት እዚ ኣብ ዘለዎ ከለዉ ኣሕዋተይ እግዚአብሔር ንስኻ ንኩሉ ሓሳቦም ክትእክብ ይጽልይ ኣለኹ ንዓይ እውን እግዚአብሔር ንስኻ ክትረዳእኒ ይጽልይ ኣለኹ እግዚአብሔር ኣምላኸይ ገለ ነገር ካብ ቃልካ ተኻፊልና እግዚአብሔር ዝጠቕመና ቃል ሒዝና ክንተርፍ ገለ ዝተርፍ ክህልወና እግዚአብሔር በዚ ሰዓት እዚ ይጽልይ ኣለኹ ጎይታዬ ብዝተፈላለየ ምኽንያት ኣብ ኣየራት ዝወናጨፉ መናፍስቲ ቃልካ ንኻባኻ ከይንቕበል ሓሳብና ከይእከብ ብዝተፈላለየ ፍላጻታት ዝልቀቁ መናፍስቲ እከይ ብኢየሱስ ክርስቶስ ሽም ዝተወቅዑ ይኹኑ ብኢየሱስ ክርስቶስ ሽም ዝተወቅዑ ይኹኑ ይብል ኣለኹ ኣየራትና ኩሉ ንስኻ ተረከቦ እግዚአብሔር ኣምላኽ ንሜድያ ኣሕዋትና ንስኻ እግዚአብሔር ርድኣዮም ኩሉ ኣቑሑቶም ናባኻ ብሽም ኢየሱስ ነረክቦ ኣለና ጎይታ ኣብ ዘበን ኩሉ ምእንቲ ስምካ ኢሎም ዝገበርዎ ኩሉ ንዓኻ እግዚአብሔር ባህ ከብሉኻ ብልቦም እግዚአብሔር ኣምላኽ ከይተሓለሉ ኣብ ቅድሚኻ ክቐርቡ ጸጋ ተብዝሓሎም ይጽልይ ኣለኹ ኣብ ዘበና ኩሉ እግዚአብሔር ብንገብሮ ዘበለ ኩሉ ንዓኻ ክቢርና ክንሓልፍ ንስኻ ርድኣና ኣምላኸይ ኣብዚ እዋን እዚ ኮይነ ብዝተፈላለየ ኩነታት ከቢድዎም ዘሎ ኣብ ጽምዋ ዘለዉ ወገናትና እግዚአብሔር ንስኻ ክትሓስቦምን ክትረድኦምን ይጽልይ ኣለኹ እግዚአብሔር ኣምላኸይ እዚ ንዓለምና ወሪድዋ ዘሎ እንሆ ንስኻ ትሕፅሮ እግዚአብሔር ኣብ ቃልካ ስልጡን ነገር ኣሎ እግዚአብሔር ኣምላኽ ቃልካ ንኩሉ ጠጠው ከብል ዝኽእል ንማዕበላት ዝህድእ ነኽራናት ዘናቓንቕ እግዚአብሔር ዘገርም ቃል ዘለካይ እሞ እግዚአብሔር ቃልካ ናብ ምድርና ክትለቅቕ ይጽልይ ኣለኹ ኩሉ ሓጢአትናን ምትሕልላፍናን ይቕረበል እግዚአብሔር ኣምላኸይ ብኢየሱስ ክርስቶስ ሽም ክብሪ ዘበለ ንዓኻ ይኹን ኣሜን እግዚአብሔር ይመስገን ሎማዓንቲ ከምዚ ዝሓበርክኹም በዚ ኣርእስቲ እዚ ኢና ክንከይድ ዕላሙ ብምእዛዝ እዩ ዝግለጽ ወይ ዕላማ ኣምላኽ ብምእዛዝ እዩ ዝግለጽ ዝብል ኣርእስቲ ሒዘልኩም መፅየ ብሩኻት እዚ ቃል እዚ ክሓስብ ከለኹ ኣብዚ ቅንያት እዚ እግዚአብሔር ብዙሕ ነገር ንውሽጠይ ዝተዛረበኒ ቃል እሞ እግዚአብሔር መስገን ሳይ ክትኮኑ ብምሕረት ኣምላኽ ይሓተኩም
انت دارينا يسوس كرمي معراغو نتم كلهم دق مزامرتي تزاربهم نجر نيرو ازي ጎይታ ዝተዛረቦም ድማ እቲ ክኸውን ዘለዎ ነገራት እዩ ተዛሪብዎም እቶም ሐዋርያት ግና at the same time ሓደ ሕቶ ነይርዎም እንታይ ኢሎም ንሳቶም ጎይታ በዚ ወርሓት እዚ ዶ ንእስራኤል መንግስቲ ከተቕንዕ ኢኻ ملاشو كنرينا يسوس ازي اب ግብረ ሐዋርያት ቀዳማይ ምዕራፍ ዘለኹ ጎይታ በዚ ወርሓት ዝዶ ንእስራኤል መንግስቲ ከተቕንዕ ኢኻ ሰለስተ ነጥቢ ኣለዉ ሕቶዮም ዝሓትዎ ዘለዉ ካብ ቁጥር 6 እንደዳ ጀሚርና ከምዚሉ ይብል ትቃል ሽዑ ተኣኪቦም ከለው ጎይታይ በዛ ወርሓት ዝያዶ ንእስራኤል መንግስቲ ከተቕንዕ ኢኻ ኢሎም ሓተትዎ ቁጥር 7 ንሱኻ አቦ በስልጣኑ ዝመደቦ ዘመኑን ግዚውን ክትፈልጡ ናታትኩም አይኮነን እዚ ቃል እዚ ነራእዮ ኣብ ዘመናት ኩሉ እግዚአብሔር ዝመደቦ ነገር ክትፈልጡ ናታትኩም አይኮነን ሓደ ነገር ግን አሎ እግዚአብሔር ክፈልጥዎ ዝደልዮም ቁጥር 8 ንኺድ መንፈስ ቅዱስ ናባኻትኩም ዝወርድ ግና ኃይሊ ክትቀበሉ ኣብ ኢየሩሳሌም ኣብ ኢየሩሳሌምን ኣብ ኩላ ይሁዳና ኣብ ሰማርያን ክሳዕ ወሰን ምድሪ ምስክር ክትኮኑን ኢኹም በሎም እታ ቁጥር 8 ደጊምካ መውፅያ ብሩሓወይ እታ ግና ትብል ዘላ ቃል ክንሪያ ከለና ቀጥታ መንፈስ ቅዱስ ናባኻትኩም ዝወርድ ግና ልክዕ ነቲ ሕቶናቶም ስለ ዝምልስ ዘሎ ነቲ ኣብ ቁጥሪ 7 ዝተዛረቦም ሓሳብ ንሱኻ አቦ በስልጣኑ ዝመደቦ ዘመኑን ግዚውን ክትፈልጡ ናታትኩም አይኮነን እዚ ንዓኻትኩም ዘይኮነ ነገር እዩ ንዓኻትኩም ዝምልከት ግና እዚ ዝብሎም ዘሎ ሓደ ምስ ሓደ ይዘተሓሕዝ ዘሎ እቲ ቃል እንተዳሪእናዮ ብዙሕ ግዜ ኩልና ንደግሞ ቃል ስለ ዝኾነ እዚ ቃል እዚ ካብ ግላትና ግልጽ ንኹላትና ብርእስና ንወጾ ቃል እዩ ኣብ ኢየሩሳሌም ኣብ ኩላ ይሁዳን ኣብ ሰማርያን ክሳዕ ወሰን ምድሪ ምስክር ክትኮኑን ኢኹም እሞ እዚ ምስ በለ ድማ እናራእይዎ ዓረገ ካብ ዒንቶም ከዓ ናብ ደበና ተቐበሎ ቶ ይብለና ንሳቶም እዚ ዝሓትዎ ዝነበሩ ልክዕ ከምቶም ሰብ ኤማሁስ ዝሓተትዎም ሕቶ እዩ ንሳቶም እንታዮም ኢሎም ኣብ ሉቃስ ምዕራፍ 24 ቁጥር 21 ንሕና ግና ንእስራኤል ዘድሕን ንሱ እዩ ኢልና ተስፋ ንገብር ምስናይ እዚ ኩሉ ከዓ እዚ ካብ ዝኸውን ሎሚ ሳልሰይቲ መዓልቲ እያ ስለዚ እቲ ንእስራኤል ዘድሕን ንሱ እዩ ዝብሉ እዚ ኣብዚ ዝዛረብዎ ዘለውን ኩሉ ሕደ እዩ obviously ገና ዘይነፀረሎም ነገር ኣሎ ኣብቲ ምድርቲ ገለ ኣብዚ ምድሪ እዚ ገለ እጃም ከብ ጎይታ ክረኽቡ እዮም ዝፅበዩ ዝነበሩ of course እዚ ናታቶም ከም ህዝቢ ምስቲ ኣብ ከባቢኦም ዝነበረ ዝሓልፍዎ ዝነበሩ ደኾን ኢሎም ኣብ ርእሶም ዝኣተውዎም ነገር እዩ ስለዚ ነዛ ሕቶ እዚኣ ክምልስ ከሎ እዩ እቲ ክኸውን ዘለዎ ብሉ ፕሪንት ዝቦም ዘሎ እንታይ ክኸውን ከም ዘሎ ስለዚ ኣርባዕተ ነገራት ሂብዎም ኣብ ኣርባዕተ ቦታ ኢየሩሳሌም እቲ ዝነበሩሉ ቦታ እዩ መጀመርያ ይሁዳ ጎረቤቶም እዩ
سماريا بأمرهم زي قبولوا نجري وسن مدرها على بردومي لومي أبزي علمنا حدا خوينات اللي زلا سل حدا هاجر كتحسب كسع عنده برتاع يكونن أبزي كده زي زين فتشمو بزعبات خبوصحون كحسبون زي كلو نعوم زي ملكة نجر أبرؤسهم زي نبر نجر كسعوي وتمشين كلهم كله نريهم سلازي حدا نايز مدرزي زوهاب نجر يبلو من زوانجيل زجناها مجمر يابز اللهم يرسالهم أب قربيتكم يهودا نتوم زي تقبلهم سماراويان كاو حليفو دما كسعوسن مدري كبصح كم زلو ازي اتخاب غويتا استقبلو بلو برينتي ازي خون غنا اوف كورس منفس قدس كمص الله اب كم زي نجر اغاطيمو اتي بطرس اب بيت قرنيلوس اب قساريان تدارينا اب ግብረ ሐዋርያት ምዕራፍ 10 ሓደ ቁጥር 18 እዚ مسمعو هادو مبارس املاخ نهزاب ድማ ንህይወት ዝኸውን ንስሓ ሂብዎም ኣሎ ክብሉ ከለዉ ንሪኦም مبارسي أملاخ نهزاب دمان هيوت زخون نسحا هيبوم زي دحار بطرس نعاخم زخت كونيها 4 محاور زلوم بحلم مسرائي خبولعو زي كما يهوداوي فتشيمو زي هيكوني زبلو نقرات لعليو حليفو مزيوم انتاي مخانو مسرائيو عبيت قرنيلوس كمزز بله نقرنيلوس حدا حلمي بو the same thing دمان بطرس يبو زي حساب زي خقاتهم كله قنا تعلامة لا أملاح أبعاتهم كلكا كله بتوم هزاب منفس قدس لما اليوم بزح نقر كقبر كله مسرائيو زي حجي يسوس كريستوس الزهرة وزولو معرف حدا زتردهم يمسلو مبارسي أملاح نهزاب دما نيوة تسخون نسحا هيبو مالو حلفا مردهم زنبرة نقري انت دارينا قويتا منقستو كنسرح كلنا بروخات أحواتي منقست أملاخ بقد أملاخ مبر بقد سباد سرح يكونن كم قد مبر كم قدنا يكونن كم قدنا انت زخون أبدأ زلو كله ما يماتو نيرو قنا كله لعلم ردانا لعلتي أمرونا خبطحو وي فتيو خونا يفتون سان مفلاتو خون مرداء سلازو حدو أمرونا خبطحو زي كل يو اتا دحري هذا لا اب قبر هاريات كلتا قطر حمشتن دارارينا أبي يرساليم كما يجريو تقاليتون تدارينا زيبل أب معرف كلتا قطر حمشتن خمزيلو أب تحت السماء كابزلو خلهم هزبي حياوة سبات أبي يرساليم زنبرو أيهود نبرو يبل إذا حياوة سبات ديفوتد نزي نتي حزام وزلو من السياسة بيوم حتى كاب كل مدري نبي يرساليم تأكيبهم زنبرو سبات يوم سلازي إذا تأكيبهم كله إتي سرح كسرح كله نريو كابو حليفو أبي يودان السماريان معاسي خوينو أب معرف شمون تندرارينا موت ستيفانوس مخنيات خوينو بمخنيات ستيفانوس معرف شمون تندرارينا قبر هاريات كتر حدا نري ساول دما نمقتالو السمير نبرا بتا معلتتيها نتي أبي يرساليم زلو محبر برتع مسقوا كونه
بزي هواريات كا كلهم ناب هاجر يهودان سماريان تبتنو እግዚአብሔር ዝፈሩ ሰባት ድማ ንእስጢፋኖስ ቀበርዎ ብርቱዕ ብኽያትውን በኸይሉ ይብል እቲ ጽሑፍ ስለዚ ንሳቶም ጠፋና ንሳቶም ዓለም ትሰጎናላ ስደት በዝሓናሎ ብዝበሉሉ መጠን እቲ ሓይሊ ኣምላኽ ድማ እናተገለጸ ይኸይድ ከለና ንሪኦ ካብ ዝተፈላለዩ መጺኦም ናብ ኢየሩሳሌም كم كل زنبورو ناملاخ زفرونا أيهوداويان أب يرساليم مستاكبو أتي حيلي خجلت كله قبل اليوم نريو بمغنيات موت استيفانوس دما نبتزغت سلك خير كله نريو أتي كدي سباتن كدام لاخن نرانا يوخن كيد بهيب لني وسن مدري نمبصح على حساب أملاخ انتاي نيرو زبلك عليه كريد عليه نزينا لهم مع انت بروخات كنملس كنفتن نمنا يلومي تمرتنا خوش دوكمي كلنا قبر هاريات تشعي معراف نخيد إذا قال زي كمانا كمتي نحنا زوبات تداخونكم أوينا دلنا سلازي انتو واحدنا تم 20 قلم لنا فتي نحنا زوبات زلو نايبايب استادي حوات إذا قال زي سلان الزارو بلو زلنا بقنياتو أبرسو ما تبيو فريشي زلو سلازي توم كالوت جروبات أو تلينا تبو دليلنا ها إكسترا سرح كدليناي تقوينو قنا تقال سلبز زلو نخلو كم زخون غير كزارب كفتني سلازي تقال نرايو مو كله كمبويت معرفت شعت قبرهاريات قطري عسرته عبد ماسكوها هننيا زبهال ود مزمور نبره نو غويتا براي هننيا بلو نسوها انيخو غويتا بله غويتا دما تنسمو نابتي قنوع زبهال متحلال في خيد ساول زبهال سباي بعل ترسس انه يصلي يالو مو ابيت يودا دليو نسون هنانيا زبهال سباي آتيو من تخري إدو غمبرولو براي ريو ألو بلو هنانيا قنا قويتاي بزعبان سباي زي أو يرساليم نقدسان كا كندي كفو كمز قبروم كبزوحات سميعي اللهو أبزد ما سمكا نزسوعو خلوم كاسر كابلي كاونت خانات سلطان اللو إلو ملسة قويتاقنا إذا سبايزي أبقدمي عذابن أبقدمي نقستاتن أبقدمي دك إسرائيلن سمي كتصور نعي حرية يا قحاي أمو من تسمي كندي بزو حسار مكرا كتصاقبكم زقبو كريو إيه سلازي كدا بلو شعو هننيا خده ريوازا ورد زيا it's a past tense خده مو نبيت أتوه إدو أبو أمبيروخا أتاساو الحوي اتي خدمت كلها أما قدي ترى كاقويتانا يسوس كترين منفس قدس كملا كان نبخا ليخني بلو كتر 10 شمونته بوها كابعنتو كم قراف زبله ودقه امو راي تنسيون تطمقه እግዚአብሔር ይመስገን أبز قال إذن تدارينا منفس قدس أبز حدش منقسقاس زبلو زلو ساتهم قنا كم قدام لخب زبنات تزرقيحو زنبره اتخون زلو እግዚአብሔር بخندي كلن تنصحفات سي بزعبوين
بزعبا زنجر زي تتصحيفو زنبرة نعوم قنا حدش يموسلوم زنبرة أبزع حد صار جزء كنريو زلنا أشحال سبات نابقويتا يموتو كاب منافستي ناقوفو كاب حمامهم يحاويو أتصبيو بزح نجر أبتا بيت كريستيان ناخونه كجمر كله نريو أتصبيو تصبو نجرات كون كله نريو بانصارو قنا كمتي أب قبر هارات شمون تحد سقع سلسته زرعنايو زي ساول زبهال فرساوي نمتفاء تا بيت كريستيان بحيلي تنسيخهم زلو فقاد أوصير ما نتا بيت كريستيان يساقوغا كم زلو كم زجمر نري ورا تتمليسنا نبتقر مياه زلا معرف شو عدت 5 كم زيبل أيتوصوا يدليكم نيو كسع عموت استيفانوس حبيرو زنبر سبعيكم مخانة تقال ينقرنا سلازي أما أخي زخونتات كله قويتا ميتش السناي إذا خمس قبر زنبر سب لبي زري إكزيابير السناي أم مزمور داويت مراف ميتي كتر حمشتس كم زيل الله إكزيابير السناي محرتو تصقو نزل عالم امنتو خا نولد ولدو ينبر امين اكزيابير سناي مو تصقو نزل عالم محرتو خا نولد ولدو سلاز خونا دما علامة اكزيابير كري يفوتو بزعبا زنجر زي سلاز خمت زبالكم ساول فقاد يوسيد زلو انتاي كقبر نزي بيت كريستيان نزي كتف إذا فقاد إذا حزو مستبقسنا بدماسكو بيلو أبتقر ميزولو حسابيو كبقس كله باولوس مسعيني تبقسو صدال برهان مسهارو موغنا ندماسكو خاط خلو تصحف كم زبلو تماريحيو إيواتيو أبدماسكو خا خيراين كيستين كي بلع كيستين نسلسته معلتي امو كم زنبره تصحف يقلص انت دارينا بزي إذا سواي زي قويتا نعان من تاعات سوقون نزلها 5 قبل كله أبرس باولوس برقص أبكرميو بديله حتياتي زبزولو تعلام على إكزيابير قنا تصبيو خاو زقفحي نيرو قويتا حينو زعورس كدحنو يلو طرح زي كونس اتي كسع وسن مدري زبل قال كتكبر إليو نزي سبزسي كم زلو خمتي نسو زداليو نعلامو كون زفاليو سب سلا زخون نمبر نخدحن راح يكون عينو عيرو أحواتي لو ممكن أنا بزعبا باولوس سايكون كن كزارب دليا زلهم بزعبا هنني كزارب اتي قال عداليو يزلهم هنني أنت دارينا بزح فلوتونا يكوننا مصحف قدس أتصبيونا حتصير جزي يتتغيس زلو اتتقاقصو قن بتعمي زقرمننا أبتهز قبرا نقرسين نتهز عبيتنا عالم كل زلوتا دحري قويتانا يس كريستوس كابو كمو زبال السب زي تلاقى السب ناب قويتانا ممسا مخنيات كوينو
إذا أقولت إذا أتصبحون من قستام لخ عبي إجام زلوه of course هاننيا كريينا تصحف بزجرم كنا تاتي تعززو أنت زي تعززون على ما أملاخ كهوني جنا كهون كولوس أبتي ولا ناوتكون كاتتفتر كوا أفتي دسرح ناوتك بخون مرات كوا أنا خبت زفرس ناوتي نت منقست أملاخ سب زي لك نخسف حقنا مسارح خوينو بسنكم إزازو بزح هاننيا انت نسمع كم زعينة زقرم مخنيات كنا أي مترخبن مسلني هيوت هاننيا نملكتو مصحف قدس حنت نجر بزعبو زبل زسبزي ود مزمور منباري ود مزمور دما تمهراي I don't know كم يجركم كتقلصوهم زلالهم ود مزمور تمهراي نعي ويكا أم عباي زلو a process زلو ود مزمور سلازي زعبي زنبرة ود مزمور مخانو كنريو نخل يعبو خمز نبرة بمنتهي تفولتو مسيلكم السماعون ملكت እግዚአብሔር ጎይታ ኢየሱስ ሽሙ ምጽውዖ ዝበላ ቃል ንራእያ እኔኹ ጎይታዬ كم تمهراي دمጽ ممهورو زسمع سبيو نيرو هاننيا زي تلمامد سب ساميل بتعمي زقرم سبيو أبزبونو كابتم زقرمونا مصحف قدس نبيات ينيرو نبي ينيرو بقولو خلو قنا ساميل يلو مسعوعو سلسة شعب من موكا خردو اي كالن تزفولتو إليو ناب إلي خيد أنا سايتسوع أخو خاني بل إليو ناب إلي خيد أنا سايتسوع إلي ميقنا كبلو خلو نري نايتي زبت صحت أوعيد زردا انتاي مخانو زفلتي سلازي ن هاننا قنا من زوعو خمزلو سور ايكونا نعو نيخو قويتا يلو نسرح دلو مخانو أب فقادنيا مخانو نريو تردرنا هانني عن رأيو اتي تتارا ترولو مخنيات مزوم حوات مالي ديسكاس كنقبرو خلنا زسي استفعل علي حسابات نوها بنيرنا حنتي زقرمتني حد حوي دتاقصا زنبر سي نتترترو مخنيات زخونو سي اب كبابيو زنبر نقراتيو نجزيابير كم زلو أملاخ مخانو سيحيتو ويكونن قنا اتي زخوان زلو اتي قادماوي مالتيو نتتخول كي سمعوهم زلو تسقيمو زنبرسي اتي عبقونو زنبر كنتاتي لو حد حاونا قليزوا أملاخ باركو بتعمي تقرم رادادا اتي عب كبابي حازولو نتي كينو تمر كينو زحجي حزكا زلو كينو كجات كي تتأمت يخلق لكاي سلازي حنانيا تسقم كخونو خلو نري اب قطر 10 خلتن انت دارينايو قويتا دما تنسمونا بتقنع زبهال متحلالف خيد ساول زبهال سباي بعال ترسيس انهو يصلي الله مو ابيت يهودا دليو
نسون هاننيا زبحال سبعي أتيو منتي خرئي إدو خمبرولو براي ريو ألو እግዚአብሔር እንተዳሪና ታ ተዋሂባቶ ላ መምርሒ ንዑ ንዓኻ ኢለኸካ ኣለኹ ልክዕ ከማኻ ንዑኻ እንታይ ክወንኩም ዘሎ ነጊረ ኣለኹ እዘን ክልተ ሓሳብ እዚአን ምስ ተጋጠማ እቲ ሓሳብ ኣምላኽ ከም ዘለዎ ክፍፀም እዩ ስለዚ it shouldn't be any surprise I guess ምንም ከምዚ ደሰንብ ነገር ስኹል ይብሉ ንሱ ይፈልጥ ንስኻ ምስ ነገር ካዮ በቃ ኣነስ ከማንዲው ኣምላኽ ተሓሳሲብከሙ የጋጥመና ይህይወትና ምሽ ልክዕታ ኣብ ውሽጥኻ ዘላስ መጪኦም ሰባት ይዛረቡኻሞ ኣጌስ እሱ ሒዝኒ ዘሎ ንዓይውን ኣእምሮ ይሒዝዎ ዘሎ ልበይ ሒዝዎ ዘሎ ልክዕ ከምኡ ነገር እዩ ዝመላለሰኒ ዘሎ ውሽጠ ኢልካ እንታይ እዩ መረጋገፂ ወይ ድማ ኮንፈርሜሽን ይኾነልና ስለዚ እዚ ነገር እዚ ልክዕ ከምቲ እዩ ግን ኣምዳ ድሙ ከድክሲ ድሙ ምብላዕ ገዲፋቶ ላሞ ከድክ ታስጋም ጽያ ኢልካ ነንጭዋ ይላእኽን እዩ እንታይ ዝብል ዘለኹ ተጀመረቶ ከምብላዕ መሊሳ ዋላ ድሙ ገዲፋቶ ዝበሃል ሓሳብ እዚ ልክዖም ድሙ ዝሃድኖም ነይሩ ነቶም ክርስቲያናት ስለዚ ናብ ጳውሎስ ኪድ ማለት ንዓኸም እስጢፋኖስ ኩን እዩ ኣይኮነን ድዩ እሶባይዚስ ሙሉእ ፍቓድ ሒዙ ይመጪ ዘሎ ግና ኦፍ ኮርስ እቲ ኣብ ከባቢኡ ዘሎ ስለ ዝፀለዎ እምበር እግዚኣብሔር ንኽጠፍእ ናብ ሳውል ኣይለኣኹን እግዚአብሔር ንሳውልሲ ባህነንያ ገይሩ ክበፅሖ ፈትዩ ደልዩ እቲ ሓሳብ ኣምላኽ ኣብ ወሰን ምድሪ ክበፅሕ እዩ ዝብል ቅዲ ኣምላኽ እዩ ሳውል እንተተኣዘዘት ወንጌል ክበፅሕ እዩ እንተደይተኣዘዘት ወንጌል ክበፅሕ እዩ ሓነንያ ተተኣዘዘ እቲ ወንጌል ክበፅሕ እንተደይተኣዘዘ እቲ ወንጌል ክበፅሕ ሳውል ሕራይ ስልበ ዝበለ ክርኢ እዩ ንሓነንያ ወንጌል ምብፅሓን ዘይምብፅሓን ኣይኮነን እንታ ተዋሂባቶ ዘላ ስራሕ ንሳውል ዕንቱ ክኸፈት ክፅልየሉ ከይዱ ኣብ ገዝኡ እቲ ክኾኖ ዘለዎ ክገብሮ ክነግሮ ካብኡ ዝግበር ግና ታችቦ ቀቢልዎ ንዑ ካብኡ እቲ ናይ ጳውሎስ ዝተባሃለ ሳውል ስራሕ እዩ ካብኡ ንንዮ ጳውሎስ ካብ ዘበና ዘገርመና ናይ ኣምላኽ ሰብ ድሕሪ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከም ተዓንተ ወይ ዝበልኮ ከምኡ ዝበለ ኣገልጋሊ ዘይተረኣየ ነዛ ምድሪ ዝበፅሓ ዘገርም ናይ ኣምላኽ ሰብ ካብ ሃነንያ ወፂኡ ብሩኻት ኣብዚ መሳርሒ ዝኾንካ ክትርከብ ክንደይ ሰናይ እዩ ስለዚ እቲ ንሃነንያ ንእግዚአብሔር ክእዘዝ ከም ወዲ መዝሙር ፀገም የብሉን ድምፂ ኣምላኽ ዝፈልጥ እዩ ግና እቲ ሒዝዎ ዝነበረስ ኣብቲ ከባቢኡ ዘሎ ነገራት እዩ ኢለኩም ኣለኹ ከመይ ገይሩ እግዚአብሔር እናተዛረቦ እዚ ሰብ እዚ ዘይሰምዕ እንተዳ ኢልና እቲ ሕቶኹም ሕቶስ ንስኻ ተንስእ እሞ ከድካ ልክዕ ሳውል ትበሃል ሽም ምስ መፀት ኣብ ርእሲ ሃነንያ እቲ ኣብ ከባቢ ዝሰምዖ ዘሎ እዩ እዚ ሰብ እዚ ቅድሚ ሕጂ ዝገይሩ ታሪክ ኣለዎ ኣብ ቅትለት እስጢፋኖስ ውዒሉ ነይሩ ሕጂ ብሓይሊ ኣብ ምቕታል ክርስቲያናት ዓሊሙ ደሎ ከድካ
نبينኻ ናብ ገዝኡ ኺድ ከምዚ ፈጺሙ ሰንስ ዘይብሉ መልእኽቲ ንሃነንያ ግና ከምቲ ዝበልኩኹም ቀዳ ኣምላኽ ነሰሰርሊ ክንርድኦ ይብልናን ክንእዘዝ ንዓና ደቂ ሰባት መብዛሕትኡ ግዜ ኣምላኽ ዝሓተና ነገር ክርዳእና ኣይክእልን እዩ ምክንያቱ ዕንተይ ዝርያስ ኮይኑዋ ኣብዛ ዘለናያ ክፍልያ እዚ ቤተ ክርስቲያንና ብዙሕ ክፍልታት ኣለዎ እንታይ ግበር ዘሎ ከም ዘሎ ካብዚያ ወፃኢ ሓንቲ ይፈልጥን እየ እግዚአብሔር ግና ንኹሉ ዝርኢ ነገር እዩ ስለዚ እቲ ንሪኦ ንዛረብ እቲ ንሪኦ ንሓስብ ሰባት ስለ ዝኾንና ታዝበፅሕናያ ስለ ዝኾነት እታ ደረትና እዚ ነገር እዚ የሸግረና እዩ ምናልባት ንኖህ ከምኡ ዘጋጠሞ ይመስለና ኣነ ኣብቲ ዝናብ ተዘኒብሉ ዘይፈልጥ ኣብቲ ምድረ በዳ ኣብቲ ክስታይስ ምናልባት ማይ ከየጥሕለካስ መርከብ ኣዳሉ ናይ ብሓቂ መዛዛ ይሓትት እዩ ከምዚ ዓይነት ነገራት ክትገብር ዓመታት ማይ ርኢኻሉ ዘይትፈልጥ ነገር ሽንዑ ከዘጥሕል ማይ መፅእ ኣሎ እሞ ንዑ ግበር ተባሂልካ ክትገብሮ ክትእዘዝ ጥራሕ እዩ ዘለካ ካልእ እውን ዝገርመኒ ከምኡ ዓይነት ታሪኻት ክርኢ ከለኹ ናይ ሙሴ ማይ ስለ ዝፀሙስ ነቲ ዝደረቐ ከውሒ ንዑ ህሮሞ ኢሉ ማይ ክወፅእ ምእንቲ አሜን ቁዓት ነመሬት ገለ ምናልባት ካብቲ ምርዳእና ነገር ንኸውሒ ህሮሞ ተይልካ ግን ከውሒ እዩ ጭል ቋሕ ምሰበልካ ስታበትሪ ካብቲ ዝነበረቱ ካብቲ ዝሰደድካ ሓይሊ ዝብርትዕ ኮይና ትምለስ ጥር ጥግ ኢላ ትምለስ እሱ ግን እቲ ባህሪ በትሪ ሓደ ተሪር ዝኾነ ነገር ምስ ሃረምካ ዝኸውን እቲ ማሳ ጥብ እቲ ዝተለማመድናዮ ነገር ንሱ ነእምሮና ክኸትሮ ይኽእል እዩ እግዚአብሔር ኢሉ ከውሒ ክረም ከሎ ግን ማይ ዝወፅእ ኣሕዋተይ ሳልሰይ እቲ ከምዚ ዓይነት ምሳሌ ኣብ ርእሰይ ከምዚ ንምንታይና ንእዘዝ ክንሓስብ ተዳ ኮይና ነሰሰርሊ ክርዳእካ ይብሉን ደቂ እስራኤል የሪኮ ከለዎሲ እዚ መንደቕ እዚ ብዘገርም መንደቕ እዩ ትሽዓተ ቲክነስ ናይቲ መንደቕ ትሽዓተ ፊት ብሚናምር ብምኹላል ዝፈርስ መንደቕ ኣይኮነን ሽድሽ መዓልቲ ሓንቲ ዝሩዋ ኣብ መበል ሻብዒት መዓልትኻ 7,000 ዝሩዋ ሲምፕሊ ብምእዛዝ እዩ ትፍርዩ ድረአ ኣብ ቀዳማይ ሳሙኤል 15 ከምዚ ኢሉ ኣሎ ምሽ ሳሙኤል كان እግዚአብሔር ዝሐርር መስዋዕትን መስዋዕቲ ሕሩድን ከም ምስማዕ ደሃይ እግዚአብሔር ገሩዶ ይሕጉሶ እዩ ሰለስተ ነጥቢ እነሆ ምስማዕ ካብ መስዋዕቲ ጽን ምባል ድማ ካብ ስብሒ ደዓውል ይበልጽ እዩ ደቂ እስራኤል በመስዋዕቲ ገይሮም የምን እግዚአብሔር ዘኽብርዎ ነይሮም ካብዚ መስዋዕቲ ዝግና ዝኾነ ነገር ካብ እትገብሮ ምስማዕ አጸቢቁ ይዓቢ
زعبي كاب باريتو جمير كاخ سع زخون عينة دامتي خاص قاعد دعول تناي مجرش أنا قر غيركا السبع دعول غيركا نجزيابير كم زخاب مبالة مئزازي يبلس صن مبالة يبلس اجزيابير مسكن مسمعن صن مبالن قدم خونت ناي مئزازي بزوع غزي احواتي زي مسمعنا زي مزاجنا غاب زي مسمعنا نصن مبالنا نيزمص مخنياتو تقال እግዚአብሔር እንድሕከም ዘለዎ خسوطنا وشتنا خم ዘለዎ ክንቅበሎ እንድሕር ወሲድና ነቲ ንዑ ኣብ ውሽጥና ዘሰላሰልናሉ መጠን ትምእዛዝ አክቲቬት ኾና ኣብ ነፍስና ነስዩ ዝጅመር ከም ዘለዎ እንድሕር ንዑ موتي مخنيات كن فترة جميرنا قناتي حريمي دو مدلس زلو تي خستاي كسرحنا وناي كلني خونتي أب كتر 10 سلستن 10 4 انتداريناو أو تتشعي معرفة بزح كتحز لا يجد لكم أبا حمش راب كقبر كفتني انت دارينا يو هانيني أقنا قويتا بزعبا ازي سبا ازيس أو يرساليم نقدسان كا خندي كفو كمز قبرهم كبزحات سمعي الله أبزي ما سمكا زيسوعو نزصوعو كلاتهم كأسر كابليكاون تخانات سلطان الله إلو ملسه كلتا نجر زسمعو نجري حزو دولو نجزيابير نخي إزاز غاري رو دولو بتي أخبابي زسمعو نجري بروخات زسمعو بتي أبي يرساليم زغبرو نجرن ناب دماسيكو ممصو نجرن إذا خلت نجر زي حزو نيرو إذا كو خمزي زغبريو أنتا قويتا أنتا خاتب الزلاخا نعبا زبلو زلو كم كلنا كم كريستيانات زي صقم زي زلنا يمسلني كاين ازز كاين محر كاين فكر اتي زسمعنايو اتي انفولطو بغوني غيرو زغبرنايو نخين نسمع يغاردنا كاب እግዚአብሔር ካብ ጎይታ ኢየሱስ ባዕሉ ክዛረበ ካዝዓብ ነገር የለን ከመወድ መዝሙር ክሰምዕ ይደሎ ግና እቲ ከባቢኻ ዘሎ ማዕረኽ እንደይ ከም ዝሕዘካ ረእይዎ ኣሕዋተይ እቲ ሓሳብ ኣምላኽ እንተዳሪና ኣብ ቁጥሪ 15 16 ቀሲሊ ዝነግሮ እቲ ሓሳቡ እቲ ክኸውን ዘለዎ ነገር ትልቡ ስለ ዝርዮ ዘሎ ንሃንንያ እግዚአብሔር ከም ዝገሩ ንውሽጡ ሪስቶር ክገብሮ ንሪኦ ራእይዋታ ቁጥሪ 15 16 ብጣዕሚ ዘገረመት ንቃል ጎይታ ግና እዚ ሰብኣይ ዝስ ኣብ ቅድሚ ኣሕዛብን ኣብ ቅድሚ ነገስታትን ኣብ ቅድሚ ደቂ እስራኤልን ስመይ ክፀውር እዩ ክፀውር ናይ ሕሩይ ኣቕሓ እዩ እሞ ምእንቲ ስመይ ክንደይ ብዙሕ ሓሳረ መከራ ክፀግብ ከም ዝግብኦ ኸርእዮ እየ ስለዚህ ኪዳ ዱት ሰለስተ ነገራት ሂቦ ኣብ ቅድሚ ኣሕዛብ ተዓባይ መልእኽቲ
ወሰን ምድሪ ዝበልና ንስያ ኣብ ቅድሚ ነገስታት ምስ ዘለዉ ኩሎም ክገጥም እዩ ኣብ ቅድሚ ደቂ እስራኤል እውን ጠጠው ክብለለይ እዩ ብዙሕ ሓሰረ መከራ ስለዝስመይ ክፀግብ እዩ ስለዚ ግበሮ ትዝብለካ ዘሎ ኣብዚያ ዘላ ተቐንዲ መልእኽቲ ዘላ بدحر زيا هنني أنت دارينه قد داينا بسرعتي شعو هنني تبلالا خده تتزاز كم زلا تاجروا كده زنبرو كله قريتا تاتاب لعلساول كم زلو واحد يقو كم زي كبل كله نريو أتا ساول حوي أتي زموسلو زنبرو قريتات كله كم زلو قحيفوسي እግዚአብሔር አንታ ሳውል ሐወይና ባኻሊ እኽኒ አሎ ክብል ከሎ ንሪዮ ኣታ ሳውል ሐወይ ኣብ ቁፅሪ 17 ዘለኹም ሽዑ ሃነንያ ኸደ እሞ ናብ ቤት ኣተወ ኢዱ ኣቡ ኣንቢሩ ኸዓ ኣታ ሳውል ሐወይ እቲ ክትመጽእ ከለኻ ኣብ መገዲ ተራእየካ ጎይታና የሱስ ክትርእን መንፈስ ቅዱስ ክመልአካን ናባኻ ሊእኹኒ ኣሎ سلسته نجار نرأي هنني بمئزازو زخونو بمئزازو ساول عينو ريو منتي هلا ما أملاخ كجبر منفس قدوس تمليو إنجين قوينو بحيلي كجلت منتي كمو زبالة كالي سب زي تولد ما زجرمنا أملاخ سب أقل قالي خون كله ساول بسنكي مئزاز أبتي عيو حراي بمبالو هننيا نرأيه من هالبات هننيا اتناي مجرشتا معرخندي صلوا أبز مدري زخمز قبره كي تردون حليفو خون غيليو تباهيلو والله قنا خم تقال تقبراو مسكونة نجر معرخندي إذ نجر زي صلوا خمس قبره باولوس كيردو يخليو قنا እግዚአብሔር መስገን ነትዕዮ ግን ጌርወዩ እዚ ሓፂር ህይወት ናይ ሓነንያ እንተዳሪና ብዙሕ እዚ ዝገይሩ ዝበሃል እታ ዝተፀውዓላ ነታ ዓላማ ግና against ኩሉ ዝኣምኖን ዝፈልጦን ዝነበረ ከይዱስ እቲ ኣብቲ ስራሕ ኣምላኽ ከኣቱ ከሎ ንሪኦ ሎሚ ኣነ ንስኻትኩምን ልብና ትሒትና እቲ ንደልዮ ዘይኮነስ እቲ ጎይታ ዝብሎ ክንምርምር ክንደይ ይኮን ልቦና ምኾነና ብሩኻት ሓንቲ ሕቶ ክሓተኩም ዝደሊ ልብና ማዕረ ክንደይ ቅልጡፍ እዩ ንምእዛዝ ሙሴ ብሰንኪ ዘይምእዛዙ ብሰንኪቲ ቅድሚ ሕጂ ዝተጋገየ ይኸውን ወዲ 40 ዓመት ከሎ ጎይታ ክፅውዖ ከሎ መበል 80 ዓመቱ እግዚኣብሔር ክዛረቦ ከሎ ብዙሕ ምክንያታት ኣምፅኡ 4 ምክንያት ዝሓስክዎን ግና ናብኦም ዝኸይድ ኣነ መን እየ ኢሉ ብዛዕባ ኸይኮንና ነዛረብ ዘለና እግዚኣብሔር እዩ ንህዝቡ ከገልግልዎ ደልዩ ረይዎ እቲ ዝበሎ ኩሉ ሓሳዊ ክብሉን እዮም መማዓስ በዓዘ እስኻ ኮንካ ትገብር ዘለኻ እግዚኣብሔር እኮ እዩ
بقعت يبلين لساني وتايو مو معسخا هونغا تزرب نسخا مني هاتبولو نخي معسخا هونغا حرها توصوم قنا انتايو اتي كرم حجي جمر كبل كله كوع دبلو مو زهاده ما فتيمو نخي اتي اب كبابيو زنبره كحزو كله نريو شعون تدارينا بزصات 14 خرا እግዚአብሔር بموسى ندد يبل مخنياتو فصيمو بكل مقد እግዚአብሔር غزي وسيدو كردو خلوسي فصيمو نخلو موصي يغيرلو يتقم تزبو زنبره مخنيات غنا حيزو زنبره كم حنن يقلطيفو يترنا ايغبرن ملس سايبلن كابت حيزو زن نومرونا زحزونا بزحات نغرات كله يقول يوم እግዚአብሔር ስለዛዘዘካ ግን ትእዛዝ አምላክ ስለዝኾነ ግን ሀብት ዘለና ይኹን ወጽእ ግቡእና እዩ ብሩኻት ሙሴ ኣብ መጨረሻ ዘገርም መራሒ ኮይኑ ኩልና እቲ ታሪክ ንፈልጦ ኢና ግን ናብ ኩራ አምላክ ኣባኻ ክወርድ ዘብፅሕ እውን የብልካን እንተ ተኣዚዝካ እንተ ዕጅ ተሓንፈፍ ኢልካ ዕላማ እግዚአብሔር ክፍፀም እዩ انت نزز محشنا حنانيا فتصيمو لبو بمغياروسي كبور نجار كرخلو نريو እግዚአብሔር ይባርኩም አሕዋተይ ሓፂር ጸሎት ክንገብር ሞ ድሕሪኡ ዘለዋኒ ኣናውንስመንት ክበኩም ጎይታ ይባርኩም ጎይታ ኢየሱስ ክብሪ ዘበለና አኻ ይኹን ሽምካ ይኽበር እግዚአብሔር ኣብ ዘበና ሁሉ ተኣዚዝና ክንሓልፍ እግዚአብሔር አምላኽ ንዓኻ ዝኸውን ነገር ሓሲብናን መርሚርናን ኣብ ከባቢና ካብ ዘሎ ነገር ጸሊና ተኣሲርና ክንነብር ዘይኮነሲ ገዛ ርእስና ሙሉእ ከነግዝእ ርድኣና ሽምካ ይኽበር እግዚአብሔር أملاخي أم نفسه وكف بيت زلو بستفلالي مخونات زحلف زلو أحواتي دقي منا وخي أقرب مالهم نسخة فواسي نسخة ردائي كمتي نساول زوات حكاية እግዚአብሔር نستأسر كلهم እግዚአብሔር فتحك تقبر لهم يصلي الله نزحمم نزتيچنو እግዚአብሔር أملاخي زلقق كتلو خلهم እግዚአብሔር يصلي الله بنجر كل خبرنا عخا يخون بشم يسوس آمين آمين እግዚአብሔር መስገን እቲ አናውንስመንት አለና መስለኒ ንዝመጽ ዘሎ ሐሙስ ኦክቶበር 15 2020 ዝመጽ ዘሎ ሐሙስ እዩ ካብ ሰዓት 8 ስጋዕ 9 ፈረቓን ደቅና ከመይ ኣለው ሕቶ እዩ ደቅና ከመይ ኣለው ሳልሳይ ክፋል كلوناي زيتي بحاونا ناي شوهات أقلقلوت بحاونا تدرسن كيروسن زوهاب زلوي ما كلهم نزمت زلو حموس كتركبو سكنن ببعد جيمنا من البعد كيرسع الله نزمت حموس أكتوبر 15 2020 كاب ساعة 8 ساعة 9 فرقان دحر قطري كمية علو سالساي كفال بزبل ها دحريان تالا بدهوتات زوان زي كمي نقطمو علونا أبزع علمه زي جزيزي نخلهم ولدي يوز ملكات سلازي زلكم حتوتات أقدمكم كتبونا نلابو زي أنا قرزي بجاهاتكم منتي تجزي مدفوع زي ترفوسي أبزيل لنجر كي نزاربسي ناي بحقة نحلفو زلنا تسأقمات كي نزارب كن كلمنتي نشوهاتي وين كيروس نتدرس نحد يوم هابو ممو بو نجر تداليو ملو تصبيو طعمنا نعي تصقميزن عيط راح زي كون نحواتين كلها يكطعمهم اتصبينا زي نجر زي
ነንገብረሉ ጽቡቕ እዩ ናብ ኩሉ ኣስፊሖም ሰሙያ ይዛረብሉ ኣለዉ ሳቶም ግዜ ይኸፍልሉ ኣለዉ ንሕና እውን እቲ ግዜ እንተንጥቀመሉ ጽቡቕ እዩ ኣምላኽ ይባረኩም ካልእ እታ ቀፂላ ዘላ ኣናውንስመንት እንታይ እያ ብሩኻት እግዚአብሔር ይመስገን አይ ቲንክ እቲ ናይ ቀፂልና ንገብሮ ዘለና ናይ መባእን ዕሽርን ኩሉ ኣብ ቦቦትኡ ብሩኻት ከምቲ ዝግባአኩም ኮንኩም ክትገብሩ ብሓደራ ይላበወኩም ኣምላኽ ኣብዘ ዘለኹሞ ይባረኩም ጎይታ ይኽበር